Aba school وئين؟ اسڪول به وئين پر مومل توکي پڙهايو به هوندو. واه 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 اڄ ته مومل جو جڳهه پڙهي آيو آهي. هاڻي پٽ اهو ٻڌاء اي بي سي ٻڌاء اي بي سي اي بي سي اي بي سي ٻڌاء مونکي اي بي سي. اڙي هي ڪهڙي اي بي سي آ ابا. اڙي مومل هي ڪهڙي اي بي سي پڙهائي ڇڏي اٿئي ٻار کي. اها اي بي سي آ. ابا ٿورو مٿي مٿي مٿي. مان چيومانء پٽ ته اي بي سي پڙهي ٻڌاء اي بي سي. الله اي بي سي. هي مومل مان خوش هيم ته مان پرنسپل آ. مومل ڪلاس هلائي ٿي. واه جو ڪلاس هلايا اٿئي. پٽ ڏس ائين تنگ نه ڪر مانکي. شاباش اي بي سي پڙهي ٻڌاء پٽ اي بي سي. توکي روئڻ جي لاء نه چيو آ پنهنجا پيء توکي چيو آ ته اي بي سي پڙهي ٻڌاء اي بي سي. ٻيا ڏس اي بي سي پڙهه اي بي سي ها اي بي سي پڙهه. ڪڏهن روئي ٿو، ڪڏهن کلي ٿو، ڪڏهن اٿ ويهه ڪري ٿو يا ڪهڙي اي بي سي آ مومل. واه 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 تي واه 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 جو اي بي سي پڙهائي آ مومل تو. ابا اٿي اٿي ٿورو اٿي. توکي چيم ته هاڻي اي بي سي ٿو پڙهين مان پرنسپل کٽيو کاڌو ته منهنجي اسڪول هلي ٿي. سڌو ٿي بيهه سڌو ٿي بيهه هتي بيهه. هاڻي اهو ٻڌاء. اي ڇڏي ڏي، اي صرف اي ٻڌاء، بي ۽ سي ختم ڪر. هو جمالو، مومل جي شادي آ، جئي ٻڌاء. اڙي ڪنهن سان پٽن شادي ڪرائي ٿي، مومل جي شادي آ. هو جمالو چوندو.